سڑک ءِ سر ءِ ہرچ پیر مرد منی پت ایں۔ سڑک ءِ سر ءِ ہستیں ہرچ پیرزال منی مات ایں کہ بلوچستان ءِ واستہ جد و جہد ءَ ایں۔ سڑک ءِ سر ءِ ہرچ گونڈو ہستیں منی گوارزتک ایں، منی برازتک ایں، منی ترزتک ایں۔ سڑک ءِ سر ءِ ہر شیرزال منی دزگوار ایں، منی مات ایں، منی گوار ایں۔ اتکا سوچ، اتکا اشی وتی ماتا بیار روڈ ءِ سرا۔ منی مات اگہ روڈ ءِ سرا، وتی مرضی ءَ روڈ ءِ سرا ایں۔ منی گوار اگہ روڈ ءِ سرا، وتی مرضی ءَ۔ آہانی کریڈٹ ایں، آئی ءَ را کریڈٹ بدیے۔ اے گپ ءِ سرا کریڈٹ مدیے کہ من بلائیں لائیو کتگ کہ حنیف شریف ءِ مات ایں۔ ما استیں زی بی ملک ءَ بوتگوں فلم بنائینتا، زی او ملک ءَ بوتگوں افسانہ لکھتا، زی او ملک ءَ بوتگوں کتاب جوڑ کتا۔ من مرچی در ملک ءَ اوں، من مرچی اوں کتاب لکھگا اوں، من مرچی اوں افسانہ لکھگا اوں، من مرچی اوں گپ جنگا اوں، من مرچی اوں ہما وڑا وتی ملک ءِ ہمراہ اوں۔ ما تو منی کاراں بچا، من کجا اوں، تو چون کنے؟ من میسج نہ چارگا اوں۔ مطلب چونیں عجیب، عجیب و غریب۔ بھائی من کروڑ رندا گوشتا کہ یورپ ءِ توکا نیستے نیستے کم از کم 4-5 ہزار بلوچ ءَ۔ تو درگیج بلوچ ءَ کہ تئی واسطہ گپا بہ باں۔ یورپ ءِ مرد تو کئے ایں کہ گپ جاں؟ یورپ ءِ کئے ایں کہ نبشتہ کنگا ایں؟ یورپ ءِ ہمے چاریں، ہمے انسانی حقوق ءِ مردماں شما زیادہ کم از کم جد و جہدے و کنگا، اختلاف دارگے و کار کسا۔ بلے جد و جہدے و کنگا ہاں، ہمے بی این ایم والا ہاں جد و جہدے و کنگا ہاں، ہمے دگہ پارٹیانی ممبراں جد و جہدے کنگا، وت ما وتا میڑتگاں دعوا ہاں جد و جہدے و کنگا ہاں۔ اختلاف دارگے حق است۔ آئی نظریہ چہ تو اختلاف داشت کنے، آئی مردمان، ہمے چاریں مردم، ہمے چاریں مردم تو مرگ کتا کہ تو بلائیں ہستے، ترم خانی ملکا بیا۔ تو وتی دلیل ایر کو نا، من ملکا بیا بکن چی، منی دلیل شے۔ مطلب عجیب، عجیب و غریب سماجی۔ اچھا، نوں پدا ما کوشش کیں آخری ہستیں، یک دو مردم کو ڈسکشن بھی بے۔ یک گپے تچکیں، اسٹریٹ فارورڈ ایں۔ عزت دیگ بلوچ ءِ حق ایں۔ تو عزت ءِ سرا ہرچ قسم گپے جنے سر و چم، ہچ مسئلہ نہیں۔ تو اے سمجھگا ئے کہ تو زیادہ ئے۔ ہر وہدا تو دیگ کہ مردم استیں ریئیکٹ کنگا ہاں، ترا زا دیگا ہاں، تئی خلاف آہاں، تو بسمجھ تو اثر کنگا ئے۔ چونکہ من تنظیمی نہ اوں، چونکہ من پارٹی نہ اوں، چونکہ من آئینی نہیں، چونکہ من منشوری نہیں، ما اے سرپد بی من فردے اوں، ما اے سرپد بی کہ من فردے اوں، من 90% مردمانا عزت دیگ ءِ حق ءَ، بلے دیمے مردما وتارا ظاہر کو و ترا عزت نہ دا، منا عزت نہ دا، منی واسطہ چونائی اخلاقی جواز جوڑ نہ بی کہ من آئی ءَ را عزت بدیں۔ اے بلوچ ءِ کرے جواز جوڑ نہ بی، تو ستر گوتم بدھ بو، تو ستر ہستیں حنیف شریف بو، تو چکے شعوری فیصلہ اے۔ اے شعوری فیصلہ ما وتی زبان ءِ بزگی دیستا کتا۔ اے شعوری فیصلہ ما وتی زمین ءِ بزگی کتا۔ مرچی برو الیکشناں بہر زوروکیں درائیں لیڈرانی کوائفاں جمع کن، مرچی برو پاکستان ءِ پارلیمنٹ ءَ بلوچستان ءَ چی، بلوچستان ءَ یلہ دے، مکران ءَ چی، کہ مکران ءَ را ایجوکیٹڈ ایریا گوشاں، مکران ءَ چی ہما مردم کہ وتی صوبائی اسمبلی ءِ واسطہ اوشتگاں ہاں، ہما مردم کہ قومی اسمبلی ءِ واسطہ اوشتاتگاں، من ترا چیلنج کنگاں، ترا چیلنج کنگاں، تو ہر کس ءَ ترا چیلنج کنگاں، سے رندا چیلنج ءَ رند استیں، مذہبی بنیاد ءَ استیں، طلاق کپاں۔ سے رندا من ترا چیلنج کنگاں، برو ایشی کوائفاں بیار، برو ایشی ایجوکیشنل ہرچی کہ ایشی ونتا، ایشی وانگیں، ایشی علمیں، ایشی ڈگری درائیناں جمع کن۔ اگاں تئی بلوچ راجی جنز ءِ مردمانی کوائف، ایجوکیشن اسٹینڈر، آہانی زانت، آہانی ڈگری، آہانی علم چہ اے مردماں مستر نہ بو، مان کوٹکے۔ اگاں تئی بلوچ راجی جنز ءِ مردم چہ اے مردم کہ ترا ریپرزنٹ کنگ ءِ واسطہ اوشتگاں ہاں، اشاں چہ علمی بنیاد ءَ شتر نہ بوتاں، اشاں چہ قومی بنیاد ءَ شتر نہ بوتاں، اشاں چہ زانتی بنیاد ءَ شتر نہ بوتاں، اشاں چہ ڈگری ءِ بنیاد ءَ شتر نہ بوتاں، تو بلوچ راجی جنز ءَ یلہ دے، بلوچ راجی جنز ءِ منوکے مبو۔ ایون ہمے لانگ مارچ کنوکیں گونڈو، ہمے لانگ مارچ ءِ تہا گونیں ورنا و جنک، ہمے لانگ مارچ ءِ ہمراہیں مردم علمی بنیاد ءَ اشاں چہ شتر نہ بوتاں، زانتی بنیاد ءَ اشاں چہ شتر نہ بوتاں، منی بلوچیت ءَ بے مکن، ہماہانی ہمراہ بو۔ تو انچیں مردمانی ہمراہ ئے کہ علمی بنیاد ءَ کمزور تراں، انچیں مردمانی ہمراہ ئے زانتی بنیاد ءَ کمزور تراں، انچیں مردمانی ہمراہ ئے۔ مڑاداریں واجہاں، مئے لائیو ءِ وہد ہمدا چہ ہلاس بوگا ایں۔ ما پہلی لوٹگا اوں کہ ما مرچی کس زرت نہ کو، بلے من جہد کناں کہ دیمترا بزوراں۔